السلام علیکم گلیں چاروکاں، من حفیظ یوسف شمئے دیما پدا یک رندے ساڑی آں گوں نوکیں ولاگے ءَ۔ رمضان ماہ ءَ ما سوچیت یک ولاگے بہ بنائیناں، خاص کر ہما مردم کہ نظر آباد ءَ گاں، انو فی الحال نظر آباد ءِ توکا نہ آں، ڈنی ملکاں یا کہ دگہ جاگہ ءَ شتگاں جاہ مننداں، ما ہمائی نام ءَ کنگ لوٹاں کہ آ ادا بوتگاں وتی دور ءَ، رمضان کجا حساب ءَ دیستا، ما آیانی نوکیں یادی تازہ کنگ لوٹاں۔ خاص کر اے ولاگ ءِ منی مقصد ہمیش انت۔ اور من دگہ لہتے سنگتاں ہم باز کمنٹس کتا، پیسری ولاگانی چارتگ انت و کمنٹس کتا کہ تو ولاگاں توکا میوزک زیادہ مان کنگا ئے۔ تو اے چکر ءَ اے ولاگ ہستی، ایشی ءَ ما انشاءاللہ ما گوشتا میوزک مان نہ کناں اور ایشی ءَ انچو ہما شاٹ کہ زرتگاں، ہما شاٹاں جندا ما ایر بکناں اور دیمتر ویڈیو ءَ چاراں بے۔ جاپان ءِ پکوڑا ایں، ڈنڈکاں گوں ہما پٹینگا ہو، بوس ءِ سرا، سیٹ ءِ سرا، ڈنڈکاں۔ بوس بچار جاپان ءِ پکوڑا، بوس۔ تو برو 2 منٹ اگر شر حسین پیش دار کنا۔ برو جلدی دے، دیر مکن۔ برو، برو، برو۔ بیا چولئی، بیا چولئی، بیا چولئی، بیا۔ وش نہ بوتا پیسہ واپس یا ما یہ گارنٹی بیا۔ نکو رمضان چو گوزگا ایں؟ شر گوزگا ایں۔ وشیں رمضان ایں۔ مرچی تو چی زرتا دپوری واسطہ؟ من ایشاں دروگ زرتگاں، سردا مردا ہاں، دیستگاں۔ اچھا، دگہ جا؟ دگہ ہمیشاں۔ ادا تے راشن چا رمضان انو گرانتریں اگاں نا؟ انو گرانتریں۔ پیسرا کم جیسے انو گرانتریں؟ ہاؤ۔ اچھا۔ انو ایشاں یہ کہتے 500 ہے، 500، 500 ہے۔ 500 کلدار ہے گا؟ یک کیلو کیا؟ یک کیلو کیسے 500 ہے گا۔ اچھا۔ یہ گئے نہیں بس، یہ 500 ہے گا، ابھی۔ ناکو پلن چون ئے؟ ٹیٹ ئے؟ روچگ ئے ہو؟ چون ئے تو ناکو؟ ما پوٹو گر وش نہ بے۔ پوٹو گر وش نہ بے؟ نہ۔ چیا؟ چی گو ناکو؟ ہاں ناکو چی گو تو؟ ما گو ما ماتی تو ویسو ماتا نندگ۔ بنند، بنند، بنند۔ بنند، بنند، مر رہی، مر رہی۔ تو مارا تو پوٹو اگر انہ چے واسطہ؟ انہ نہ مر رہی، مر رہی۔ اے نہ تو مارو مانگ۔ مر رہی، مر رہی۔ ما چے من پوٹو اگر؟ پوٹو نہ کرے گا۔ ابو تئی رمضان چو گوزگا ایں؟ وش گوزگا ایں، شکر اللہ۔ روچگ ئے؟ آؤ۔ اچھا، تو مرچی دپ بوج چی گپتا؟ دپ بوج ما کٹک گپتا، پکوڑا گپتا، سمبوسہ گپتا، پاک نے کن محمد حسن انچو داتا۔ انچو رسی؟ آؤ۔ اچھا، ادا کجا انچو رسی کہ ما ہم بزوریں؟ ادا محمد حسن وتی مردم انت، ہما کہ ای دوستی مردم۔ اچھا، وتی ہاں۔ آؤ۔ حجام نہ تھا۔ اچھا، چی وجہ چی؟ حجام، اشی کہ حجام ریٹ 100 بوتا، نو 150 کتا شاید دا، ما ہمیں وجہ اشی کہ حجام۔ اے وہ دروگ ہے منی خیال ہے۔ آؤ۔ ما وش شتا منی سارے پوٹا تو گندے مزہ نا۔ ما وش شتا حجام کرک ما سرا بنانی منی سر صدی کی 150 ما نہ بنانی تا درد۔ کئی حجام؟ آ دا پل آبادی نظیر کے ہمشی گا۔ اچھا، اچھا۔ اگر تئی بچ بوتی ما اتکے تو تو پنجی کے یاد کتا تو منی کہہ رہا بڑا آئیے کہ بڑھائیں تو بڑا موقع بڑھائیں۔ ما صحیح نہ بڑھائیں گا۔ تو صحیح نہیں بولے ما آئیے تئی اگر ریٹ بوتی مطلب کہ نہ دا پنج کل دا۔ آؤ، یہ گپ ہے، صحیح ہے۔ میں نے تو آ رہا۔ میں سنگتوں ویڈیو گرگا آں۔ رمیشن کرا جست کنی، چی گرگا آں، بارے مت۔ تم کرا ما جست پرس کنی۔ کیا واجہ کو بات؟ کیا حال پارٹی؟ جوڑ واشے ڈاٹے برابر ہے۔ ڈاٹے برابر ہے۔ شما حال کنا، شمارا کیمرہ کی گونی، موبائل کی گونی، چیزی کنگا ہے؟ چینل واسطہ یک سوال مرچی نظر عوام واسطہ کتا۔ اچھا، اچھا، اچھا۔ آ سوال کنگا ہے۔ باندا ہمشی مسابقہ دگہ ویڈیو کنے۔ اچھا، اچھا۔ چینل راج انشاءاللہ۔ بس کہ ماشاءاللہ آواز جنگ والا سک باز ہے، باز باز شکریہ ماشاءاللہ۔ یہ ہم کہ من چو سوال کرنا پیدا کام آتی تک تو لوگ تم پتا۔ ہاں۔ بلے دو قصہ زانتا جواب دے قصہ نہ زانتا۔ او مطلب کہ تو ہم نہ زانے بکش۔ مانا مکانی۔ مانا کہ تئی وتی چینل۔ مانا مکانی۔ تئی چینل عرب بھی منا۔ عرب نبی بل من نزانی فائدہ نہیں میں۔ اچھے اچھے ماسٹر گوشن کہ مکانی۔ مکانی ہمیشہ کاپر کم بھی وکنے اگر مچینی۔ سارے جان، میں نے تو عرب۔ کپڑا بلوچ چی حال ہیں؟ چی حال ہیں بھائی، جوڑے رڈے وشے۔ وشے۔ رمضان عالم کا، رمضان چونے؟ رمضان زبردست ہیں، رمضان وش ہیں، موسم وش ہیں۔ ہاں۔ وش رہو ہیں۔ رمضان اولی روچ کم کہ چو ترمپ بو، ما وہ کہ بلکہ شریں اور بھی، ہاں۔ موسم وشتر بھی، بلے آ حساب اور نہ بو، کم ترمپ بو۔ دنز بو، گرمی ہو کم کیا۔ انو مرچی موسم کم چو بہتریں پورا۔ موسم وش ہیں مرچی۔ شریں، رمضان اشیا مہنگائی کجا حساب آئیں؟ یہ جلا۔ مہنگائی زیادہ بوگا ہیں۔ زیادہ بوگا ہیں؟ ہاں، رمضان بھی مہنگائی زیادہ بھی۔ او بلے پیسری چکرا کٹگے سیرے 80 بوتا، 70 بوتا، 60 بوتا، اے چکر 30 ہیں۔ رمضان پیستریں روچا 20 بوتا۔ اچھا۔ رمضان اولی روچا 30 آتکا۔ تو پورا ڈائریکٹ 10 کلدار۔ 10 کلدار ڈائریکٹ پڑتا۔ ہاں۔ حالانکہ کٹگ میں ہمیں دے کٹگ ہیں۔ ہاں، ہمیں دے، میں وتی علاقہ ہے کہ دشتے ہیں، گوبردے ہیں۔ ہاں۔ ہمیں ایریا ہیں۔ ہاں۔ منت وار تئی۔ چولا نقشہ شری جاگے ایر کئی آخر۔ چونے کمائی کونی؟ چیچو بے روچے؟ سر محمد حسان بل تو واقعی تو زانے کہ روچ کمائی۔ من نہ لوٹ نہیں کمائی تئی۔ ہاں؟ 1000 روپے بھی۔ ارے بھائی، رمضان چو بولنا ہے۔ تیری کتنا ہے؟ کون سی کمائی؟ اللہ پاک ہے۔ اچھا، تو مرچی داتو جو ایسا چیز چیز کرتا بھائی۔ ہاں، اے رمضان چہ پیسر رمضان کم پورا وشتریں موسم لحاظا۔ باز وش۔ ہاں نا۔ تو الحمدللہ روچ ہے۔ تو ماشاءاللہ۔ منت وارا۔ پیسہ واپس پوری کر دیا۔ چچکیں؟ گوشت بابا 540 ہیں۔ 540 ہیں، ہاں؟ اچھا۔ چال ہے پارٹی؟ برابر۔ جوڑ واشا ڈاڈے؟ شکر ہے۔ زہر بھائی چال ہیں؟ شکر۔ رمضان چون گزرا ہیں؟ شکر ہے۔ روچے گئے؟ سب کچھ ہے؟ اڑے یار، چیا بزاں؟ نبی۔ میدہ خراب ہیں؟ ما چارتا رمضان گیشتر مردم میدہ خراب ہیں۔ آؤ نا۔ آؤ۔ اب سر چون ہے تو؟ روچگے ہو؟ مارا نہ لگی بولے۔ تئی میدہ خراب ہے نا؟ ما زانی میدہ خراب نے۔ ہاں۔ چونی کمائی؟ کمائی شکر ہے۔ مطلب، چچو دیہاڑی بنی؟ اندازہ روچی 3500، 4000۔ بنی نا؟ جی۔ ماشاءاللہ، باز وش۔ منت وارا۔ Thank you. اصیل چون ہے، اصیل؟ واجہ طبیعت وشی؟ رمضان چو گوزگا رمضان؟ رمضان چو گوزگا رمضان؟ رمضان شر گوزگا ہیں۔ شر گوزگا ہیں؟ وش ہیں۔ مطلب، انو اگاں مہنگائی ہے کہ پیسرا شتر بوتا، راشن چیز آسان پیسرا ہو جا آسان تا، انو مہنگائی ہے، انو ما گھر جند گار ہے۔ ہاں، کریم بلوچ۔ یار، جوڑ وش ہے۔ شکر اللہ جان برابر۔ یک سیر چیز کڑے؟ 30 کلدار بل میں گراک ٹائم ہے۔ اچھا۔ ناکو تو کٹا زورتا؟ ہاں۔ چیچو زورتا؟ دیسی کٹا اور دیسی بدلا۔ اچھا۔ ہاں۔ تو ناکو چی زورتا اڑا؟ نہ، ہے تو۔ رمضان چو گوزگا ہیں؟ رمضان وش گوزگا۔ وش ہیں؟ انو رمضان مہنگائی ہے نا، رمضان پیسہ شتر ہوتا؟ مہنگائی۔ رمضان گیشتر مہنگائی ہے؟ اچھا، مطلب ہر چیز کم پہ۔ ہاں ناکو؟ تو چیز رمضان چیز آسان تر ہوتا، آسان تر کا پیسہ آسان تر ہوتا؟ رمضان آسان تر؟ پیسرا گران تر بوتا؟ اچھا، اچھا۔ تو چیز شہی بارا؟ ہاں، وہ تو وڑ وڑ دے گا، ماشاء رمضان کیلو چیچو؟ محنت وار واجہ شمے درستانی۔ چارو ادام نائیں، شیریں، شربتیں درو بہا بوگائیں۔ چال پل۔ برابر طبیعت وش۔ چونکہ رمضان تو روچگے۔ چیز ہوتا چی بنائیں گا تو لائک کن گا؟ واٹس ایپ کو نہیں۔ چی کن گا؟ واٹس ایپ چی بنائیں گا؟ رمضان تو چلا، یہ رمضان شتر۔ رمضان شتر، یہ رمضان شتر، رمضان درو شتر۔ تیسرا مہنگا کرتا، رمضان، یہ رمضان۔ یہ رمضان، آ رمضان۔ میرے دوست۔ اچھا، تپچی انو، مطلب، ما دوست۔ انو پدا کچھ 30 روپیہ۔ ساری زیادہ گران نہیں۔ لوکل بیتگیں۔ اچھا، اچھا۔ آ بیتکیں، آ بیتکیں کیلو صدا۔ اچھا، اچھا، ڈنڈے۔ لوکل ہیں، ہم خوش نصیب لوکل پیدا۔ ہاں، منت وار۔ ریاض بلوچ، چے حال ہیں؟ خیر، وش، الحمدللہ، تو ڈاڈے برابر۔ رمضان چو گوزگا یار؟ باز زبردست گوزگا۔ وش گوزگا۔ شریں، مہنگائی ای رمضان گیشتر، کسی رمضان گیشتر؟ یلا نسبت یک ہے۔ یک ہے، ہاں۔ اچھا، ادا من گوستگیں چکرا بوٹگ زرتگ بوتا تقریباً من کلا آسان تر پچا مردمانی گوشگ سنگتانی کہ بوٹگ مطلب ایسی ملک کے اندر آ کے کم آسانی۔ باقی آدگہ مہنگائی مطلب زیادہ تر جیسا کہ روغن۔ مرغ ہیں، او یہ کم زیادہ۔ ہاں۔ ککڑ زیادہ، خاص کر۔ ہاں۔ بوٹگ ایشی کہ داشتگ ہمیں واسطے کم سستا تر ہیں۔ ہاں۔ اچھا، مرچی کپوت چی تو؟ چی زورگ بی، ادان بوٹگ، ادان سردا ہو۔ ہاں۔ باقی مشیر میرا۔ ہاں۔ منت وار۔ یا سیر سرد چطور ہیں؟ صدی، ہاں؟ رمضان چو گوزگا رمضان؟ برابر، ماشاءاللہ۔ روچگ ہے؟ تو چہ ٹپگا چی دزی کتا؟ یا، تو دزی کتا؟ سارا چیز کا کم؟ تو جنک کی نہ راوشی۔ اولا ترا زانہ تو گندگ نہ بوتا، اولا تو زانہ بوتا تو کائے۔ ہاں۔ ٹپگا چی فائدہ؟ فائدہ چی ہے؟ ہاں، سب لوگ۔ ارے، چی پکوڑا کوٹے تا؟ پکوڑا اللہ تا، اللہ شکر ہے۔ اچھا، وہ مرچی مالا نہ کوٹے تا؟ بلے کم کے سامان کم بنائیں تو ملا گراکاں بہت، اللہ شکر ہے۔ رمضان چو گوزگا رمضان؟ الحمدللہ، وش ہے رمضان، اللہ پاک ہے، سب وش ہے۔ مہنگائی چطور ہے؟ انوش آسان ترے کا پیسرا؟ پارگی رمضان ہے، رمضان کم کے سوک ترے۔ اچھا نا؟ ہاں۔ پارگی رمضان ہے، رمضان کم فرق ہے۔ ہاں۔ اور اس سے فرق ہے۔ منت وار۔ اکبر بلوچ، چے حال ہیں؟ چے حال ہیں؟ جوڑ وش ہے، ڈاڈے برابر ہے۔ بوٹگ چطور ہیں بوٹگ؟ بوٹگ سستا کہ دو دانگ کے 50 پٹ۔ اچھا، دو دانگ کے 50؟ ماشاءاللہ، باز وشی۔ کجے کجے؟ رمضان چو؟ رمضان شکر اللہ ہے۔ گل چاروکاں، منی کرا واجہ یوسف صاحب موجود ہیں، ما واجہ جست کنیں رمضان بارہ۔ واجہ، رمضان تئی چون گوزگا ہیں؟ رمضان واجہ وشیں رمضان، اللہ تعالی بے نصیب کتا مسلمانانی کا وشیں رمضان، رمضان اولی روچا شمال نیمگا۔ جی۔ یک جمبرے اتکگ، جمبریا وش و ساچان کتگ و شپیا گرندتگی و گورتا، تقریباً شپ 11، 12 کہ استیں ہور بوتگ۔ جی۔ انو موسم وشیں، تبدی داشت الحمدللہ۔ جی۔ یا اللہ تعالی وتی مہربانی، رب پاک وتی بندہ، گناہکاریں بندہ سہولت دیگا انت۔ جی، جی۔ اور دگر باقی وجہ ای پروٹی چیزی غریبی، دگہ غریب وراکی ہمیں کٹگیں چیزی الحمدللہ۔ ہاں۔ سمبوسہ ریں، پکوڑہ ہیں۔ جی، جی۔ ای چیزیں ملک تا آسانی ہستے۔ وجہ چطور ہیں؟ جی۔ آسانی شر، گرانی، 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 بلے کٹگ آسانی، پارگی رمضان کٹگ 60 و 50 بوتا۔ جی، جی۔ امبرا 25، 30۔ جی۔ بوگاں شر شر کٹگاں، سیٹھ صاحب دے دکان دپا نو گاڑی ہم اوشتاتگاں، جی، جی، آدما ہو۔ سوپی مارکیٹ ہم اوشتاتگاں، جی، جی، آدما ہو۔ ای پارٹی ہم کہ ہاں۔ پدا پارٹی ہم اوشتاتگاں۔ جی، جی، جی۔ کٹگ مچی ملک انو الحمدللہ برابر ہیں۔ جی، جی۔ و اللہ مہربانی، رمضان شر مبارکیں ماہی، اللہ تعالی رمضان معنی ہمشی رمضان معنی سوچگ۔ جی، جی، ہو۔ رمضان سوچگا چیا سوچی؟ اللہ تعالی گناہ سوچی۔ بالکل، ہو۔ در بگتے رمضان معنی سوچگ۔ اچھا۔ عربی زبان سوچگ۔ اچھا، آ ای سوچگ۔ ماہ توکا ہرچ گناہ مسلمان سرا ہستیں، اللہ جی۔ تعالی سوچی تو آہاں ختم کن۔ جی، جی۔ در بگتے جی، جی۔ اللہ تعالی مہربانی وشیں رمضانی الحمدللہ مسلمان پہ سہولت روچگیں۔ جی، جی۔ کنگائیں، پنچ وقت نماز کنگائیں۔ جی ہو جا۔ او مسلمانی مردم برابر سیٹاں، اللہ تعالی آنی دل مومن صاف ستھرا کتا برابر ہیں۔ اللہ تعالی وتی مہربانی وشیں موسم آتا۔ جی، جی۔ اے ٹیم میں ملک نرمی نرمی تب دے ہم شروع بتا۔ جی، جی۔ اے تب دوں، اے جمبر کا اشیا ہوا روکتا چو وش انسان کسی تکلیف نہ، اے درو رب پاک وتی مہربانی میں سرا رحمتی نازل کتا۔ منتوار واجہ۔ مہربانی، مہربانی صاحب۔ چاروکاں، ادا کٹگ بہا بوگا ایں، ندیم ایں، زرمار کشگا ایں۔ ندیم، چے حال ایں؟ اعجاز چون ہے تو؟ برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ خیریت۔ چطور کھٹا کڑے؟ کھٹا کیا سستا ہے۔ بارے؟ 25 ہے۔ اچھا، 25 ہے، گڑا وہ تو 20 ہے۔ وہ تو 20 نہیں، ما نو 30 داتا نو، روگ ٹیم مغربی ما 25 دیا گا۔ اچھا۔ ما نمودا جتا 700 کلدارا گیلنے ٹیل 500 کلدار۔ اچھا۔ ٹوٹل کتنا بیچارہ۔ ہاں، اچھا، رمضان روچگ ہے نا؟ ہاں، میدہ خراب ہے۔ دروگ نہ بندے، روچگ نہ، دوشی نہ راہ بوتگا۔ اچھا، میدہ خراب ہے۔ میدہ خراب نہیں بلے۔ منی میدہ برابر ہے، بلے چونکہ راہ میں دور بوتا و گرم پمشکا کہ مانو دپا چوٹی راہ ہے۔ اچھا۔ پیچھے تو بڈا۔ ہاں۔ نور بلوچ تو چون ہے؟ رات مرگا بھی اچھی کہ شش و نیم۔ شش و نیم کشتے ہیں۔ گواتے، سک گواتے یار۔ میاں رمضان چون گوزگا رمضان؟ وشیں رمضان، وشیں رمضان۔ وشیں؟ اور کے داتا، ہاں۔ اور داتا، شریں رمضان، باز، باز اللہ مہربانی، باز، باز اللہ مہربانی۔ اور بلے کمو ترمپ بوا، خاصیں اور ہی نہ بو۔ بلے اور شریں۔ ہاں۔ بلے ترمپ نہ بیرجی کہ نیکیں رحمتاں۔ بالکل صحیح گوشے ہو۔ نیکیں رحمتاں۔ ہاں۔ ترمپ باز شریں۔ ہاں۔ باز شریں۔ اللہ ما قربان، اللہ ناما۔ ہاں۔ اللہ کے رمضان توکا اور کو داتا، جب بدم، باز مہربانی۔ ہاں جی۔ گلیں چاروکاں، اے ولاگ مئے شمارا چطور لگت رمضان ءِ؟ اگاں شمارا دوست بوت تو لازم منا کمنٹس بکنے اور دیمترا وتی دلبڈیاں مئے ہمراہ بکنے۔ انشاءاللہ ما دیمترا شریں ولاگ بہ بنائیں، شمارا پیش بداریں۔ اور اگاں منی چینل سرا شما نوک ہے اور منی چینل سبسکرائب بکنے گوں۔ منتواراں شمئے درستانی۔